السلام علیکم گلیں راج، یک روچے من گوں حاجی سیف ہمبراہداری ءَ گوں ترینان قومارا ایران شہر ءِ کسانیں شہرا۔ کسانیں گوشت نہ کنے کہ بلوچستان ءِ یک بلاہیں روستاہے، یعنی روستا ءِ مانا بلاہیں شہرے۔ تو منی نظر ءَ کسانیں کہ پرچا ما دنیا ءِ کنڈ کنڈ ءَ ترتگاں اور منی انداز مطابق چو کسانیں، یعنی یکدم مزن نہیں۔ اور باز شوقیں اندازے ما ترتیں، امام بارگاہے ما دیست اور ما تران بوتیں فلکانی سرا، اے مئے مسجد سنیانی اور امارات طریقہ مچ ہم کشتگاں، بس ہما گپ ہستیں کہ ادا عرب نیستیں، بلوچ انت۔ اور باز منا خوشحالی بوت اور حاجی جان یک وت بنگاہے مالکیں، آئی کرا مثال سائفا گاڑی ہم شمارا دست کپیت۔ اور ما تران بوتیں، پدا من دلاور در اتکیں بازاریا، ما جنینی دوچی گد دیست اور یک کسانیں جاگے ما تران بوتیں اور موبائل کارے اور جاگے شوق لکھتگا بلوچستان و اے ایران زر انت۔ اور ما پدا تران بوتیں، شوقیں مندریختی۔ ہر کجا وتی خیالا بدارے گوں، من ولی داود بدے اجازت۔ اللہ شمئے نگہبان بات۔